یات رپتگینانی۔ چہ وتی رپتگیں ندکاراں شمشکار نہ بیں۔ دنیا ءِ گرانتریں کاراں چہ یک کارے مردم ءِ کندینگ ءُ کندگ کندگ ءِ تہا مردم ءَ پہ جیڑگ ءَ لاچار کنگ ءِ ہنر ءَ باز کم مردم زانت۔ بلوچی زبان ءِ تہا چیزے انچیں نبشتہ کار بوتگ ءُ ہست انت کہ آہاں کندگ کندگ ءِ تہا مردم پہ جیڑگ ءَ لاچار کتگ انت۔ چہ ہمے نبشتہ کارانی تہا ہدامرزی بیگ محمد بیگل، انور صاحب خان ءُ اکرم صاحب خان ءِ نام ہوار انت کہ آہاں گوں وتی تژن ءُ بچکندی نبشتہ کاری ءَ مردم پہ جیڑگ ءَ لاچار کتگ انت۔ ہاں، بلوچی لبزانک، ادب، آئی ءَ وتی سفر ءِ تہا چندیں انچیں نام ءُ انچیں رنگ ءُ موسم دیما آورتگ کہ آ بے خیال یا شموشگ نہ باں۔ چوکہ محمد بیگ یا ایم اے بیگ یا محمد بیگ، محمد بیگل، ہمے رنگا کسے انور صاحب خان، اکرم صاحب خان۔ اے ہستیانی بابت ءَ یک ہبرے پیسرا گیشیناں کہ اے ہرسئیں بلوچ نبشتہ کاراں لبزانک ءِ بازیں پڑاں کلمکاری کتگ، چو کہ شاعری، آزمانک، چہرانک، رجانک ءُ طنز ءُ مزاح ءُ دگہ بازیں۔ واجہ بیگ محمد بیگل سال 1934 ءَ کراچی ءَ ودی بوت۔ آ یک شریں تژن ءُ بچکند نویس ءُ یک جوانیں آزمانکارے ءَ ابید اردو ءُ انگریزی ءِ منتگیں نبشتہ کاراں چہ یکے ات۔ بیگ ءِ پیم مردم کہ آئرا بلوچی نوکیں ردانک ءِ تہا کستیں آئی ءِ یک مزنیں بہرے، بلکیں نوکیں ردانک ءِ ما سفر ءَ کہ نام ءَ گریں، بید بیگ ءَ کستیں آئی ءِ نام ءِ گرگ ءَ گوں سرجم نہ بیتیں۔ محمد بیگ آئرا شاعری اوں کتہ۔ رندا گوشی ما شاعری، شعر گوشگ یلہ داتگ کہ سرپد شاعری تا تژن ءُ بچکندی شاعری ہم کسے آئی کتہ۔ تو مشہوریں آئی شعر کسے سنگین اشی کہ لج شوٹ ہے آمڑا دارن، محمد بیگ نامداریں شعر۔ یا گلزمین کستے آک کستے آئی نامداریں نظم۔ آزمانکاری ءُ تژن ءُ بچکند آئی ءِ خاصیں سیاہگ بوتگ۔ واجہ ءِ تژن ءُ بچکندی آزمانکانی اصل تیم ءُ ہیال بلوچ راج ءِ پدمنتگی، ناتپاکی، سست جانی، چاگردی انصاف ءُ ظلم ءُ زوراکیانی خلاف ءَ بوتگ۔ بیگ ءِ پڑ یا آئی ءِ میدان بلوچی ادب ءِ توکا گیشتر رم نویسی بوتہ، بزاں نثر نگاری بوتہ۔ آئی ءَ برے برے چو شاعری کتہ، بلے آئی ءَ شاعری باز کم کتہ۔ محمد بیگ بیگل بلوچی زبان ءُ لبزانک ءِ تہا وتی عہد ءِ طنز ءُ مزاح ءِ مستر ءُ جوانتریں نام لیکگ بیت کہ آئی ءَ اے تہر پہ سنگینی دیما برتگ ءُ گوں میان استمانی طنز ءُ مزاح ءَ ہمسر ءُ ہمنیاد کتگ۔ واجہ بیگل ءِ ہر نبشتانک ءِ تہا طنز ءُ مزاح ءِ ہما لوٹ ءُ گزر کہ المی انت، گندگ ءَ کاینت۔ بلوچی زبان ءِ تہا تنے وھدی اے پڑ ءَ ازگارتریں نام واجہ محمد بیگ بیگل ئیگ انت۔ اے بابت ءَ من پہ شانے گوشاں کہ طنز ءُ مزاح ءِ میدان ءَ محمد بیگ بیگل وتی عہد ءِ جہگیر انت۔ واجہ بیگ محمد بیگل ءَ وتی آزمانکانی تہا بلوچ چاگرد ءِ جیڑہ ءُ جنجال، نزوری، شری ءُ ہرابی جوانیں رنگ ءُ دروشمے ءَ دیما آرتگ انت ءُ شریں پیغام داتہ۔ چونائی ءَ کلمکار، ازمکار، اے نمیران انت، اے دائم زندگ انت۔ ءُ بیگ محمد بیگل یکے وَ ایش انت کہ سکیں مزنیں وانندہیں مردمے بوتگ۔ بیگ محمد بیگل چہ ہما مئے وانندہیں بلوچاں یکے کہ آئی ءَ انگریزی، اردو، فارسی، بلوچی وَ آئی ءِ ماتی زبان بوتگ۔ آئی ءِ سرا یک قدرتی یک دزرسی بوتگ۔ واجہ بیگ محمد بیگل ءَ وتی وس ءُ واک ءَ چیزے کتاب پہ بلوچی زبان ءُ لبزانک ءَ سوگات کتگ کہ آہانی نام اے وڑ انت: نیلیں زر، شکل ءُ ماجین، زنڈیں دپار، جوکر، برزخ ءُ منی برات۔ محمد بیگ ءِ نبشتہ کتگیں تژن ءُ بچکنداں ما کستیں اسکیچ رائٹنگ ءِ تہر سرپد بئیں، یعنی خاخہ نویسی سرپد باں کہ آئی ءَ را وتی لبزانی تہا ہما مردم کہ نزیک ءَ دیستگاں، آیانی سربر، یعنی آیانی گد، پوشاک، لباس ءُ آیانی اندر، یعنی مہر، کینگ، حسد، داخل، ہرچی کہ بیتا، اے آئی ءَ را بیان کستے کتگاں وتی نبشتانکاں تہا۔ مردم بس ایوکا چندے کلاگی چیز اشاں سرپد بیتگاں ءُ آیاں ونتگ کستے مزگ زرتگ۔ بلوچی زبان ءِ اے جوانیں تژن ءُ بچکند نویس 12 اپریل 2017 ءَ اے کوڑہیں دنیا ءَ یلہ کنت ءُ وتی ابدی جاہ ءَ روت۔ انور صاحب خان ءُ اکرم صاحب خان بلوچستان ءِ زرباری شہر پسنی ءِ ازم ءُ لبزانک دوستیں واجہ، واجہ صاحب خان ءِ پسگ انت۔ اے ہر دوئیں براتانی سیادی گوں بلوچی زبان ءُ لبزانک ءَ جوانیں رنگے ءَ بوتگ۔ انور ءِ ءُ اکرم ءِ لبزانک ءِ تہا، انور چنا یک شاعرے ءَ ءُ آخری گڈسری عمر ءَ کستیں تھیٹرانی تہا ءُ بلوچی تامرانی تہا کمے باز آئی ءِ کار استاں ءُ سکیں جوانیں آئی ءَ کار کتگ ءُ آئی ءِ کستیں کاراناں باز مردم ءَ ساڑاتگ ءُ مردم دوست بیتگاں ءُ آئی ءِ ہما گپت ءُ گال، ڈائیلاگ، چک ءُ زہگ ءُ مردمانی اوں دپا بیتگاں۔ بلے انور یک شاعری ءِ حساب ءَ بینجو اوں آئی ءَ جتا، بینجو ماسٹر اوں بیتا، آئی ءِ سوت کسے سبزل سامگی اوں باز گوشتگاں۔ من ترا نیلاں ادے نندگا، بیار دکے رویں، ماہ سرا زمانگا نامدار۔ یک ہنرکاریں، انور ءُ اکرم دوئیں ہپکاریں آرٹسٹ بیتگاں۔ ہپکار مطلب مانا ہرپن مولا۔ یکیں وہدا کستیں وشنویس بیتگاں، ڈرامہ آرٹسٹ بیتگاں، یکیں وہدا بینجو ماسٹر بیتگاں، گشندہی ہوں ہمایانا کستیں گون بیتا اور نویسگ ہوں آیانا گون بیتا۔ انور صاحب خان ءُ اکرم صاحب خان ءَ گوں بلوچی زبان ءُ لبزانک ءَ یک انچیں مہر ءُ دوستی یے بوتگ، چو کہ یک ماتے ءَ گوں وتی تاسپیں بچ ءَ بہ بیت۔ آہاں گوں وتی جوانیں نبشتہ کاری ءُ ازمکاری ءَ بلوچی زبان ءُ لبزانک ءَ یک جوانیں نپ ءُ فائدگے داتگ۔ واجہ بیگل ءَ رند اگاں کسی ءِ نام طنز و مزاح ءِ پڑ ءَ گرگ کرزیت، گڑا آ واجہ اکرم صاحب خان انت کہ آئی ءَ اے تہر ءِ نیمگ ءَ ہاسیں رنگے ءَ دلگوش گور کتگ۔ واجہ اکرم صاحب خان ءَ وتی نام ءَ ابید ناکو تیاب دپی ءِ قلمی نام ءَ ہم طنز و مزاح نبشتہ کتگ و مہتاک بلوچی ءَ یک زمانگے ءَ وشکندی دروشمے ءَ وانوکانی جستانی پسہ داتگ۔ واجہ ءِ سئے کتاب چاپ بوتگ، یکے ناکو تیاب دپی ءِ نام ءَ گواتی ءِ مات، دگہ دو کتاب واجہ ءِ جند ءِ نام ءَ چاپ و شنگ بوتگ، یکے بیلو آلاڑ، دومی پدگوانک۔ واجہ اکرم صاحب خان یکیں وہد ءَ یک جوانیں شاعر، آزمانکار، تژن و بچکند نویس، مصور و یک جوانیں سازندہ ئے ہم بوتگ۔ اکرم صاحب خان ءَ ہم ہر وہد ءَ من بلوچی ادب ءَ آئی ءِ پڑ ہم رم نویسی بوتہ، بلے تژن و بچکند بوتہ۔ آئی ءَ انچیں نبشتانک نبشتہ کتہ کہ مردماں گوشتہ کہ کدی اکرم ءِ نبشتہے مئے دیما بگوزی، بلکہ مئے ہما دلانی گم و گرست کمتر بنت۔ آئی ءَ ناکو تیاب دپی ءِ نام ءِ سرا نبشتہ کتہ۔ اکرم ءَ یکیں وہد ءَ کہ استیں آئی ءِ ریسرچ ءِ کاراں، چونکہ یات سوغات آئی ءِ کتابے کہ استیں، استیں بلوچی عشقیہ داستان، اے بامرد و کارستانی زندمان آئی ءَ را نبشتہ کرتگ۔ ہمے رنگ ءَ تژن و بچکند ءِ، تژن و بچکند تہا ہم اکرم ءِ باز مزنیں نام انت۔ آئی ءِ دو کتاب تنیگہ چاپ بوتگ، بلو آلاڑ چاپ بیتگ، پدگوانک کہ استیں چاپ بوتگ۔ اور سیمی کہ اکرم ءِ یک جوانی یے کہ ما گوشیں آ ایش انت کہ بلوچی شاعری ءِ تہا پیروڈی ءِ یا گیگان ءِ رپک ءَ را اولی رندا ہمائی ءَ آرتگ۔ انور صاحب خان۔ جی ہو، انور صاحب خان۔ انور صاحب خان یک جوانیں نبشتہ کارے ءَ ابید یک ایماندار و مہروانیں انسانے ات۔ آئی ءِ مہر مدام پہ بلوچ راج ءِ تاسپیں بچان ات۔ آئی ءَ مدام پہ وتی لگتمال و بزگیں راج ءَ جیڑ ات و نبشتہ کت۔ یک کلوہے اے شعر توکا ما ہما مردمان دیگ لوٹانے کہ آں درملکا نشتگاں۔ آ اگاں درملکا نشتگاں تہ آیانی دل ءِ تہا ماتیں وطن، آ اگاں ہرچ پیم وتی کردا پیش دارگ لوٹیت، آ ستا کرزیت۔ شہبیر و بیرگیریں بلوچ، در ملک شیواریں ہوات، زاناں دلا پالو پکن، ایشانی ٹہلیں بندراں، نوشے نگاریں قدہاں، زرانی لب و واہشاں، سنجاب و ساپیں ازلساں، اود و حدیر بوہ و بساں، استیں مرز بومے ترا، در ملک امبازا مکپ۔ دائم دلا درنگا بکن، مہراں پہ ماتیں گلزمین، بیا بیا کہ روک انت گلزمین۔ واجہ انور صاحب خان ءَ مدام وتی جوانیں شاعری تہا وتی راج دلبڈی و سکین داتگ۔ آئی ءِ شاعری تہا ترا جاہ پہ جاہ بلوچ راج ءِ بزگی و پدمنتگی گندگا کئیت۔ و ہمے وڑا آئی ءَ وتی شاعری تہا بلوچ راج ءِ بزگی و پدمنتگی ءَ دور کنگ ءِ سکین و آگاہی داتگ۔ بدبہتی ءِ سوگاتاں امروز ءِ کوارا کنت۔ بدبہتی ءِ سوگاتاں امروز ءِ کوارا کنت۔ او براتے کہ بہ بی دشمن، صد دشمن ءِ کارا کنت۔ او ہونانی درد ءِ آماچ، جونانی بزیں جنگل۔ ہونانی درد ءِ آماچ، جونانی بزیں جنگل۔ او شانتل تئی شیزارگ تیرانی توارا کنت۔ وہدے رساں من بندنا، چاراں ہمیتا بچنا۔ یہ بلاک ہرچ کارا ہڑی، شکتی گوں شش مردا میڑی۔ وہدے کہ ریکاں ناچکاں، بنداں دلیگا ساچکاں۔ او نازرکیں سرینا کنت کمان، چنڈیت وتا ساہت و دمان۔ ابو پہ سری دیبیا، اے بارے سرینی چی چیا؟ بلوچی ادب ءَ اصل ایشی کہ تژن و بچکند ءَ مردم باز برا ایوکا چو کندینگ ءِ یک چیزے سرپد باں، چو کہ ما وتی تامرانی توکا گندیں کہ مردم چہ رنگ و صورت ءَ کلاگ گراں، دپ و دیم ءَ کلاگ گراں، بلے چنائی ءَ بندر ءَ ارسطو ءِ گوشگ ایش انت کہ کامیڈی آئی معنی کہ است کندینگ نہ ایں، آئی معنی کہ است عبرت آرگ یا عبرت گرگ۔ بزاں کہ یک انچیں عملے پیش دارگ، یک انچیں پلے، یک انچیں تمثیلے، یک انچیں تھیٹرے کنگ کامیڈی ایں کہ آئی چارگ ءَ چہ پد مردم بگوشاں کہ اگاں ما وتی زند یا ربیدگ و اے چیز اگاں سرگوز کتگ، گڑا مارا اے رنگ ءَ کلاگ گرگ بی۔ کلاگ ہمائی ءَ بی کہ یک چاگردے، یک زندمانی ءِ تہا یک مردمے اگاں وتی چندے ربیتاں سرگوز بکن و زندگی بکن، گڑا اے کلاگ ءَ را کلاگ گوشاں، اے تژن ءَ را تژن گوشاں۔ انور صاحب خان یک شریں شاعرے ءَ ابید یک جوانیں ازمکارے ات کہ آئی ءَ بازیں بلوچی تامرانی تہا وتی ازم جوانیں رنگے ءَ پیش داشتگ، چوش کہ بلوچستان ہوٹل، منزل، بالاچ، سانوڑ، ہمل و زرار۔ واجہ، من گڑا دریا ءَ برواں گوں؟ چراگ جان، دریا ءَ پہ تئی پتا وپا نہ کتگ، پہ ترا ہم وپا نہ کنت۔ مراد، مرچی تو پدا ہورکیں دستا اتکگ ئے؟ ماتاپ، نوں اے زرا پہ من ہچ مان نی۔ اے منی لاپ ءِ جوکم ءَ چست کت نہ کنت۔ نوں پہ من ءَ سورباں کنڈانی لوڑیں نوکاپ۔ مردمانی زانت و زانگ بے موت ءَ مرتگ۔ من کئی دیم ءَ دست ءَ ٹال بہ کناں؟ اے سیئیں مردمانی کہ انوں ذکر و بیان بکو، اشاں بلوچی ادب یا بلوچی لبزانک ءِ تہا یک مزنیں ارزشت و حیثیتے است۔ اے انچیں ہستیاں کہ شموشگ نہ باں، ہچبر شموشگ نہ باں۔ ما کہ اے راج وتی کسے کریماناں، وتی جوانیں سراناں، ہما کہ آیانی چاگرد ءَ، ہما کہ آیانی زندمان ءَ، کہ آئی ءِ تب و مہلاناں، آئی ءَ را نوکیں زندگی زندگ کنگ ءَ۔ بگندے دنیا ءِ درائیں علم مارا نہ پسیت، پائدگ بدیاں سائنس ءِ ہمراہی ءَ۔ بلے مارا زندگ کنگ، شاتکامی کنگ ءِ اور گل کنگ ءِ اور وش کنگ ءِ ہنر ءَ ایوک ءَ لبزانک زان، ایوک ءَ ادب زان۔ اگاں لبزانک ءَ را، ادب ءَ را ما وتی زندمانی ءَ بکشیں، ما بگندے بوشے کہ گلاب ءِ پل ءِ پائدہ چی انت، بلے ما اے گوشت کت نہ کنیں کہ ایشی وشبو من ءَ چچو دور یا دوریں ترانگاں پرینی یا ایشی من گنداں من ءَ کئے کہ یات کن۔ ما وتی رپتگیں ندکاراں شمشکار نہ بئیں، چہ شرپ مند و ہنرکاراں شمشکار نہ بئیں۔ زندگ ءَ داشتگ ئے ہر پیم ءَ وتی ماتی زبان، لبز و گالانی کلمکاراں شمشکار نہ بئیں۔ شمئے منتوار، بلوچ کلب لبزانکی دیوان، بلد، بحرین۔